अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि तआला वबरकातुहू। दोस्तों, उम्मीद करता हूँ कि आप सब आफियत से होंगे। दोस्तों, आज हम बनी इस्राईल की तिलावत करेंगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सुब्हानल्लज़ी अस्रा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا نوح إنه كان عبدا شكورا. وقضينا إلى بني إسرائيل في الكتاب لا تفسدوا في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا أولي بأس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا. ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلنا أكثر نفيرا. إن أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها. فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد الحرام كما دخلوه وليتبروا ما علوا تتبيرا. عسى ربكم أن يرحمكم وعنتم عدنا وجعلنا جهنم للكافرين حصيرا. إن هذا القرآن يهدي للتي أقوم ويبشر الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. صدق الله العظيم. दोस्तों, उम्मीद करता हूँ तिलावत आप पसंद आई होगी। ऐसी और अच्छी तिलावत के लिए चैनल सब्सक्राइब करें और हौसला अफजाई के लिए कमेंट में अच्छा सा मैसेज लिखें।